لمره دغه د پاره لار بیا به د لار نه کنا دامن داد د دوستای نه د کافرانو سره الذين امنوا اي مؤمنانو لا تر کافر اولیاء من دون المؤمنين مری سے کافران دوستان ما سوا د مؤمنانو نه کومدارات او سرکوي زاري مامن سره کوي ور سره خودره محبت باندې ساته اتریدو رات علیکم سلطان مبینا تا تیرا دل رہے او گل اللہ را پزاد مانی او غلبہ ظاہرا المنافقین فی الدرک الاسفل من النار بیشک منافقان جی دی دا پلان دے طبقہ کی دی اور نہ ان لہم لنصیران نو دی پار امداد کون کے الا الذين تابوا اگر سان چ توبہ باسی واس نے سار پلا ملو کے منافقان دین منافقان توبہ کلا وعد باللہ توکل جی با اللہ وانی واخر دی خالص کی دل پل دے نفاق نہ او للہ دا اللہ دا پارا ولیک المال مؤمنین دا کسان مومنانو سر جی مومنان شو بسنو وسوف تلمی اجر عظیما اگر بکی اللہ مومنان تا اجر عظیم کنن ما فلو بی عذابکم سکر اللہ دا استفان دفاد دنن فیدے بلکہ نکیم سادو عذاب اللہ سکر ان شکر تم سکر گویا دعا ادا کہے و آمن تو ایمان نہ رہے کان شاکرن علیما دے اللہ تعالی شاکر مجازی دے شکر او عالم دے پاہوال خلق بانی لا يحب الله الجهر بسوء من القول الا من ظلم نو خلا جهر په بده سره د وینانا مگر من ظلم مظلوم که مظلوم د ظالم ذکر کوي چې ما باندې داو کدایو کل که صبر کې ډیره خدا او که ذکر کې نو دي کنو کان الله علیما حکیم کان سمیعا علیما د الله تبی دن کې او عالم پنتو خلق بانی ان تم دو خیرا او تفو یا او تعفو عن ذن کان عفوا قدیرا و کتا ظاهر کې خیر یا پټ کې یا عفو کہ دا بدائنا بے شک اللہ دے عفو عفو کون کے او قدیر قدرت لرون کے گنا ایک فرما باللہ آن کفر کی پا اللہ بانی و رسولی پا رسول اللہ بانی و ردون ایک فرقو بین اللہ و رسولی ہی جدی تفریو ما بین اللہ دے رسول کے خلے منم پیغمبر لمنم یو پیغمبر بلنمنم و یقولونا او دعوی نؤمنو بے بعدن و نکفر بے بعدن ایمان پا بعد روڑو بعد نمنو عیسیٰ سا منو او محمد سا نمنو موسیٰ سا منو او نبی آخر زمان نمنو ورو انزائن تو بیرزانی کا سبیل آئی رہی چون ما بین جو کفر از اسلام کا اولاد دی درے ملاد دور رکی علیکم الکافرون حقا دا کافران دی پا حق بانی دا ایمان بالموافات مسئلہ دا یو سوئے دا ویلی چی انمون حقا شوافی دا بنوئی خاتمی رہی پا خاتمی پتن لگی امنگوئینا شک پا ایمان کی دا کفر دے انا مومن حقا زمان پا حقا دا ویلی شی یو ما تریدیو دا حنفی جگا او دا اشعری دی حنفی سر باس کهو ما تریدی سر و تاخیر کیو دلیل کیو چی انتا ساسنو نی زمان سر زید دے انتا زیدن حقا ام انتا زیدن انشاءاللہ تا حقا زیدی که انشاءاللہ زیدی انا زیدن حقا ز حقا زیدی ما ولی مارا مولا پرار دانی میں خیدے وی خدے دنگا آئی کہ انشاءاللہ آئے خدا تو مومن ویلی حقا ادھا مولا پرار آئی کہ جکم نین آئی کہ انشاءاللہ نو آئے ایک حقا نو آئے پا دیگا ملزم کن اثر بیا جواب نو کنو واتد دالی کافرین عذاب مہینا ماں کافران پا عذاب پکن گے آمنو باللہ و رسولی ماں پا اللہ پر رسول اللہ بانی فرقو بین احد منہم ماں بینی اتند دیکن اولائکت صوفتیہم اجورہم در جو اللہ اجر دیتا کان اللہ غفور رحیما اور دے اللہ تعالی بخون کے او رحیم دے رحم رہی نسانا دا دیرو کو ما قبل سرا دا ربط مناسبت چھ منگا مخ کے اللہ بیان دا فریقینو او فرمایو او مآل بیان تو دل تو بیان دا فریقینو دے او بیان دا مآل دا فریقینو دے دا دیرو کو خلاصہ بیان باج نقائص اہل کتابی بیان دا باج نقائص دا اہل کتاب دے و بیان نتائج نقض المیثاق او بیان نتائج دا نقض دا میثاق دے دا ما تول دوا دے و بیان منقبت باج اہل کتاب او بیان دا منقبت دا باج اہل کتاب دے لکہ عبداللہ ابن سلام سے بھی وَالتَّذْكِيرُ بِأَيَّامِ اللَّهِ اور تذکیر بِأَيَّامِ اللَّهِ اور بِمَا بَعْدَ الْمَوْتِ وَاللَّهِ سِلُوا عَلَى مُطَالَبَتِ الْخَوَارِقِ
د خوارق مو مطالبه د اسرار نه کی مونږ تداخ کاره کا مونږ تداخ کاره کا و تحذير عن اهانه الانبياء عليهم السلام تحذير دے دهانت د پیغمبرانو نه او د بهتان نه پدی بانی و ان الظن لا يفيد في الاعتقاديات ظن مفید په اعتقادات کې نه ګرځي و ان الظلم سبب المصيبه في الدنيا والاخره ظلم سبب د مصیبت په دنیا کې او په ظالم باندې دنیا کې به مصیبت راشي او د اخرت تغام پر وته وته و التحذير عن الربا د سودخورای نه یاره ورکول دي و سایر طرق تحصیل المال بطریق الباطل نور که به باطل طریقې د مال د حاصلولو وي د هغې نه ټولو نه تحذیر دی کا سود دی کا جواری ده کا رشوت دی کا دوکه ده کا غلا ده ټول طرق پکې رالل یس ان کتاب انتلائم کتاب من السماء سوال کی د تانا آلی کتاب دا سوال د تعنت دی د استرشاد نه دی چې نازل کی تپدی بانی کتاب د اسمان نه جملتن لکه تورات انجیل فین استکبرت ذلک فلا تستکبر کدا خبر ناشنا غټ غنی مې غن غټ ولی فقط سالو اکبر موسی من ذلک دی مسا دلو خبر دینه تپوس کړو دا خو لګه خبر نه څنګه وا فقالوا ارنا الله جهرتن من ته خدای سرګند خو چې مونږ یوینو فاخذت مصائقته دی وین تندر به زم په دوم لدی سره دا یو بدی ثم اتخذ العجل الها بیاون نسخه اله من بعد ما جاتم البینات جدی پر یاد جو بینات فعفونا عن ذلك منافو کل دینا و آتینا موسی سلطان مبینا موسی سام تا غلبہ ظاہرا ادا ظاہر غلبہ وقت کہ فرعون تویلو یا موسی انی لازنک مسحورا تو پتا گمان پتا بانی سحر سوے دیں یا ان لازنک مسبورا فرعون پتا بانی گمان کم دا حالک فرعون غلط متکبر تا مخامخ ویل چیزا تا حالک بینم دا سانا خبر خونه دا خدا اهل الله روح بی داغی و روح بی اگر تے سویلی نیشو پزرگونو بچی وجلل خدا باندی راس نشا پورتا کولی ورفانا فوقهم التورا ما پورپا لدی نکو ہی تور لرا بین اقتلعناه من اصلی دمیخ نم پوردانت تخیلو گلنے کزنی خلق جو گئی بنی ساقیم پسو بل اخر دمی چوادا میں تیقستلا دیو تورا گامنگا نشو منو لے غر پہ پورتا شو وقلنا دي تويلو ما ادخل بابا دراديتا بيت المقدس سجدا بين حنا سرا وقلنا لهم لا تعدوا في السبت بل تو تا تو چاو نہ کوئی پکار د خالی کے دی ٹول کے دینا فرمانے اوکلے وان من میثاق غلیظا حالت ما بعدا محکمہ سختا فبما نقدهم میثاق و میثاقهم لعناهم پس سبب د ما تولی سرا وادی خپل لرا او پس کفر خپل سرا بیت اللہ د پایتون وانی انبیاء قدم دی انبیاء لرا بغیر حق برنا حق وقول دا قول لدی قلوبنا غلف زمن قرونا دا غلف پا غلافونو کی دی لعناهم و حلقناهم ما پا لعنتو کو او حلات میں کرو بل تب اللہ علیہ بکفرهم محلہ دی سر پا کفر دی سرا فیم لا قلیلا دی ما نر مگر لگ کسان سام او دا مر گری و بکفرهم او دوبارہ پا کفر دی سرا پا دا پا قول دی پا حج مریم بانی بہتانا عظیما دی اغیبان بہتانا عظیم ہوئی نامناسب نسبت حضرت مریم تکی حضرت عیسیٰ علیہ السلام تکی وقولهم او دعو اینا دو دی انا قتلنا المسیح بیشکا من قتل کی عیسیٰ علیہ السلام یو خبر دا نقصان دا دی دادا چا عیسیٰ ابن مریم علیہ السلام دے رسول اللہ چا رسول اللہ دے ما قتلو ہو دی نو قتل کرے وما سلمنی پسولے کرے ہو ولیکن شبہ لہم دی بان اشتبار آلا شبا پا جاسوس باندے دا موسیٰ علی دا عیسیٰ علیہ السلام واتولا دی اگر قتل کرے ہو اس سے بیا شک پیدا شو ان اختلاف ہو فی ہے آکسان اختلاف کری پشان دی عیسیٰ علیہ السلام کے لفی شک دی پشک کی دی عیسیٰ علیہ السلام نا سو کوئی قتل کرے دے سو کوئی نا معلوم من علم دی لب دے بانی سا علم اللہ تبا زن مگر تبا گمان علم نا مراد یقین دے زن چکم دے دا خوی اقی استثام القطع شولا کمراد علم نا عام علم شی بیا استثام متصلتا وما قتلوا يقينا قد ايشال سامل يقينا بر رفعه الله اليه وجعل الله عليه خپل ځان دې اسمان ته وكان الله عزيزا حكيما او دې عيسى الله عزيز صاحب د عزت او حكيم د صاحب د حکمت دې
وإنه الكتاب لمن نبي قبل موته نيتن دهر كتابنا إيمان بيسام بخوا دموت عيسى عليه السلام رب الناس فرأيت ما يجي زمير دموت عيسى عليه السلام تراجع ده أشو كأجي كتابي توي هاري كتاب من إيمان بخوا دموت ده كتابينا دم رمخ كار كافر إيمان نوري والقيامة يكون عالم شهيدا فأوعى في عيسى عليه السلام شهادة كون جي فبظلم من الذين هادوا حرمنا عليهم طيبات وحلت لهم فظلم سرا كسان يهوديان دي ما بعد طيبات حلال شو دي دپار مخ حلالو دادی بانی تحریم چکو داد دید دا ظلم پا وجہ بانیو واضح پہ حرامی وی او چکم دینو دیر سجن پا دی بانی اللہ حرام کریو تو یہ بات و بسود دیم پا منکولو دیجی سرا خلق لران سبی اللہ دلار دخ دینا کثیران دیر دا طول اسباب دلان او دا حلاکت دی و اخذہم الربا اغسل دی سود درا سود خوارو و قنوحان ہو دی دے من شو اموال الناس بالباطل قلل دخل کو طریقے باطل سر چرے شوتو نو واعتدنا للكامن عذابا الیما تم کافراں دے پاس دین عذاب دردناک لیکن راتو میں فل من امنے من بما انزل الیکم انزل من قبلک لیکن محکم پہ علم کی مضبوط پہ علم کے لیے لکم سلام دے مرگری امومنان ایمان اور پہ نال سے تات قران بخوانے تورات انجیل والمقيمين الصلاة منصوبة نادلة أمدح المقيمين ما تحكم المقيمين الصلاة والمؤتون الزكاة والكون جد زكاة والمؤمن بالله إيمانك بالله باني آخرة پر آخر باني أولئك سنؤتيهم أجر عظيما جيت بوركو أجر عظيم لو أجر الله يولى بورك دا درشتما ركو شروع كيجي دا سورة لسانا دا دركو مقتصر دامنا سبتتے چمک کے ہم ذکر دباد انبیاء علیہ السلام اور دلتا ہم ذکر اللہ دباد پیغمبر علیہ السلام کی دائم تعلق مضمون در رسالت سرا اور ددیم تعلق دے مضمون در رسالت سرا ددیرو کو خلاصہ دیننا اصولا متفق مع دین الانبیاء السابقین زمون دین چلے اصولا مطابق ددی انبیاء السابقین سرا کا توحید دے کا رسالت دے کا قیامت دے کا جزا و سزا دا دا طول دینونو کی متفقہ مسئلہ را روانہ دا و بیان دا حکمت ارسال رسول او بیان دا حکمت دا ارسال دا رسول دے او بیان دا فرائض دا دے دے و بیان المانع عن الغلو فی الدین پا دین کی بغلو نہ کوئے افراط و تفریط میں نہ کوئے او من اللہ تسلیس نہ او کمال پہ اقتدا کے اقتصاد کے دے نہ پہ افراط پہ تفریط کے نہ پہ افراط کوئے پچانسا دے ہم کے لکہ عیسائن کی کئی نہ پہ تفریط کوئے لکہ یہودیان کی کئی بلکہ مقتصد بہو سے عیسیٰ علیہ السلام خدا بندہ گنے پیغمبر بے گنے پاک بے گنے معصوم بے گنے بیاد شان دے استغنا دا اللہ تعالیٰ دے بل وین چا عدد معین دے انبیاء علیہ السلام پر نسبت کی عقیدہ نہ ساتھی جو امدہ خاص عدد دے بل ندے پر چا کسی بین چی چا نہیں بین چی یو لکس لیری ذرا کم و بیش پیغمبران دے کدا یا دے گنے انہو حینا ایدے کم آہینا ایلانو نبی نمیم بعدی ما واحد کو تاتا واحد کو نوح علیہ السلام تا اور نبی نے تپس لینا لینا دین نہ معلوم ہے شاید میں سام پیغمبر نو پر وہ زم دا ویلی دی ادم پیغمبر نو کہ نوح علیہ السلام نے شروع کیا یا سبب دو کفر دار ہے نوح علیہ السلام ان پیغمبروں ادم سام پیغمبروں دلائل پہ دی دال دی اجماع پہ دی بانے دال دا باقی نے تفصیل سے کہ کہیں کہ دادا میں سام تو مانے کی تشریعیات جات نو تکوینی مسائل ہوں سو کو کرو نہ پویدل پر ودل نہ پویدل پوڑو نہ پویدل پپخور نہ پویدل ابادو کو نہ پویدل اللہ بچ آدم ایسا آدم ایسا با اولاد تکو یوں ایسا ہمنا میں چرا کلا تقینی مساری پورا شیو بے عام تشریعیات شروع دیکھا دے اول نبی رہے تشریعیاتو اور حد سے آدم ایسا ہم دے اگر پیغمبر دے پیجما دے امت سرکن وحوحینا الہ ابراہیم ابراہیم علیہ السلام تے اسماعیل علیہ السلام تے عیسیٰ علیہ یعقوب علیہ السلام دا اس اسباب دو اتزامن دے یعقوب علیہ السلام دولس عیسیٰ ابیو و یونس علیہ السلام انسیم سلمان السلام و آتینا داود زبورا و داود زبور کنا زبور و نمشی لسورتو لو طول مواعیدو و ارسلنا رسولن مالک لیو پیغمبران صاحبان دیت اعزامو دادا دی کسیرہ قد قصدناهم علیکا ما دی قصہ بتا بیان کرے و من قبل خان دینا و رسولن و ارسلنا رسولن من لیگل رسول لم نقصصهم علیک ما دی قصہ بتا نو بیان کرے و کلم اللہ موسیٰ تکلیما راج کو اللہ موسیٰ سامنے پراز کولو سر بلا واسطہ تن بی واسطہیم رسولن دا بدل لگا رسولن نا مالی گلو دار رسول مبشرینا
امانت تب جنت سرا منجن میں کفرت تب دوزخ سرا سب پار ملی گلیو لئلہ کون للناس اللہ حجتم بعد الرسول چنی چھ خلقو لرا پا خلقو بانے حجت پس دے ارسال دے رسولنا لی بھائی خدای منگتے پیغمبر لرے گرے ہو لولا ارسل لے رسولا فانت آیات کنو کن من المؤمنین پیغمبر منگتے را لے گلے ہو منگ بھائی ماننا ہو لے ہو ستا تعیدون ستا بجاری با مکلوا دا غوزر اللہ تعالیٰ قطع وکان اللہ عزیزا حکیما اور دے اللہ صاحب دا عزت او حکیم دے صاحب دا حکمت دے لیکن اللہ شد ما انزل الیکا لیکن اللہ گواہی کی بیانین بوچتا تاغه سره چې نه کې تاته چې قران دی ان وی الله رکه پخپل علم سره والمجاهدون ملائکه گواہی کې چل انه والملائکه المقائم بالقسط وکفى بالله شهيدا کافی لا شهادت کون کې ان کفر رسد عن سبيل الله قبلوا دلالا بعيدا هغه سان به شکا کفر کوي من کې دخل دلاره د خدای نه دی گمراه دی گمراه لری سره د حق نه کفروا ظلموا اگر سان تو کفر کر دے ظلم کئی پکتمان دنات دا نبی علیہ السلام سرا لم یکن اللہ لیغفر لہم اللہ دیو مادامو علی الکفر سو پا کفر بانی اللہ دم طریقا نیتا اخی لار اللہ طریق جہنم مگر لار دا جہنم خیامی فبی پدی کے پدی لعنت کے پدی اور کے پدی جہنم کے عبادات تر عبادہ پورے کان ذالک اللہ یسیرا دا پا اللہ بانے آسانا دا یا یوہ الناسو دانے مد کر کی مومنان بانی اے خلقو یا اہل کتابی اے اہل کتابو اے خلقو رایتا تا رسول پا حق سرا نبی آخر زمان من ربکم فآمنو ایمان دوڑے وقصدو خیر لکم قصدو کہے دا خیر دا زان دا پارا و ان تکفر کتا تو کفر کہے نو خدا مستغنی دے فَإِنَّ لِلَّهِ مَا فِي السَّمَاوَاتِ وَمَا فِي الْأَرْضِ جمعی اچھا پاسمان پاس مکو کی دی ساتھ با کفر دا اللہ خدای کے کمی نرازی کان اللہ علیما حکیما دے اللہ صاحب دا علم اور صاحب دا حکمت یا اہل کتابی اہل کتابو لا تغلو فی دینکم غلو پا دین کے مکوائے ساتھ ہم تا سوک ابن اللہ وائے سوک و تجکم دینو خود اللہ وائے سوک سال سلاسہ وائے ولا تغلو اللہ الحق اللہ بارم گار حق برا انما المسیح سب نمارم داغ حق برا دا مسیح عیسیٰ ابن مریم علیہ السلام رسول اللہ دے او کلمت اللہ دے کلمی دے کن پیدا دے القاغلو دا کلمی لرا الہ مریم حت مریم تا وروحم روح دے اللہ جانبنا منان بزی اتوارنا روحانیت پہ غالب دے فامنو باللہ ورسولیہ پا اللہ پر سنا اللہ تعالیٰ بانے ولا تقولو الالہ تو سلاسنو تاکہ آلہ سلاستن دری دی سلاستن مقولہ دا مقولہ جملی داخل متعدد محدود دا لا تقولوا الآلهة ثلاثة انتهوا خيرا لكم انتوا عن التسليسي من التسليسي واقصدوا خيرا لكم قصدوا كذا خير دزان دبارا انما الله اله واحد الله يو اله ذاتا صفة عبادة امرا حكما سبحانه يكون له ولد الا شيء والله له ولد نشت ولد ولا ما في سماوات ولا ارض بل ما تعمى في ارض من قن خلقا ملكت منافذة دبنوات سرق وکفا باللہ وکیلا کافی دے اللہ تعالی وکیل یعنی کارساز کا سلی شمر کو شروع کی گی دا سورۃ النساء دا رکو ما قبل سرا داربت مناسبت تے مخدی سال سام ذکر ہو داغ پشان کے دے افراط اور تفریط مانا وا دل تو سال سام ذکر دے عدم استنکار دی سال دا عبادت دربنا اور دے خران پا عبودیت بانی دا رد پا نسوارا بانی اگر عیسیٰ علیہ السلام تا اللہ یا ابن اللہ یا صلی اللہ علیہ وسلم در وال خبر غلطی دی دا کفر دی دا دیرو کو خلاصا ما کانا انبیاء اہل الکتاب غالینا ولذا کانو حامین لتعلیم نبینا علیہ السلام ولا مورزین دا پیغمبران دا الکتاب غلو کون کی نو دی وجن دی دا تعلیم دا نبی سام حامیانو امورزین تینا نو بیان دا حکم دا کلالی دے پا باب دا میراث کی اور بیان دا مال دا فریقینو دے اور بیان دا حکمت دا رسال دا رسولو دے اور بیان دا شان دا قرآن دے اور بیان دا شان دا عاملین دا پا قرآن مانی اور تذکیر بے ماں بعد الموت دے اور رد پزام دا نسواراو مانی
لن يستنكف المسيح هرگز تکبر نہ کہی استنکاف نہ کہی مسیح علیہ السلام ان یکون عبد اللہ کہ دیشی بندہ دا خدای آد خدای دا بندگی نے انکار نہ کی دوارے ویلی پتانگو کہ انی عبد اللہ زد خدای بندہ ما آخرت کے بوم بیادہ ہوئی ما قل لهم الا مرت ان اعبد الله ربي وربكم والملائكه مقربون نہ ملائک مقرب من تن عبادته سوک تکبر کی دا عبادت دا اللہ نا وہ استنکاف کی زان غٹ گنی اور تکبر کی دے بعد اللہ نا فسیسرم الی جمیع حضر اللہ دان تا طول بجمع تھی فان امی عمل صالحاتی دا غاملی فیصلہ دا اور کیا کسانی چاہی ایمان دا اڑی عمل کی دا صالحاتو فیوفیہم اجورہم دے پرور کی اجرون دے دی ویزیدہم من فضلہ زیادی بور کی دا خپل فضلنا دا عمل سوا اجر بور کی والا ملجستان کا فوٹ آگ چو تنکاف کئی اور تکبر کی دے بعد دا اللہ نا عذاب العذاب علیما دردناک دا وعید چنی ولن لہم من دون اللہ ولی ولا نصیرا نبو مزان دا پارا ما سوا دا اللہ نا دوست او نولی امداد کون کے یا ہنناسو اے خلقو قد جاکم داد انعام ذکر کی پدی مخلوق بانی رہتا تا برہان دے جانب دربنا برہان سوک دے نبی کریم علیہ السلام دا وجود چے دے دا برہان دے دے لیکم نور مبینا آتا دا نور ظاہر ان کے چو قرآن دے فا اما اللذین آمنو ادیا مومنان دی باللہ پا اللہ بانی واتسمو بہی تبکل کی پا اللہ بانی تصدرم فی رحمت منہو داخل بکی دی پر رحمت کے دقبل جانبنا وفضل و پفضل کی مالا عینن رات ولا سمت ولا درق بشرین نہ بستر گلی دلی نہ بگن اوری دلی نہ انسان بخاطر تیر شوی اور اس میں لے صراط مستقیما اللہ دی تو صراط مستقیم دنے غلاری یستفتونک دیتان فتوا طلب کی پا باب دو میراث کے قل لا یفتیکم طلب فتو در کی فی الکلالا پا کلالا کے کنام کلالتے چنے اصولی او نی چکم دے فروعی دا من پختو کتا میرات ہوئی کنام میرات ہوتا خود فتو در کی پکلالی کی ان امر ان حلقا پشرت دی کوزان ہے یعنی ان حلقا امر ان حلقا لے سو ولدن دا پارا ولد نو نے والدو نے اصول نے فروع ہو ولی اختن دا لرخور وا فرانی خما ترک لنیم دا ماتا نیمی دا خور شو او باقی کنور وارثانی وی آگی تا بزینو عصبہو تا نو ویرس دارو دا دی خور میرا سوڑی کدی لروالد نو کب بیاد قریب دے بات دے دا ٹول مال مالک دے بیانو فین کانت اسنا تینی کبی دا دعا دی دا پارا سلسان دی دا ما ترات نور مال با نور آسا بوتا جی وین کانو خطر جالا ونسا ان کدی نارینا و زنانا گرد و درو خوین دیو فلیز ذکر مثل حظ الانسین دا پار دا نارینا مثل دے سے دا دو زنانو دے یو سرے قائم مقام دو زنانو دے دل تروس اعتباری گویا سلور چھو دو زنانا چھو یو سرے پا دو زنانو حساب چھو یو بین لکم انتا دلو تاگر بینی اللہ اللہ اتنا پاک مقدر دے کتا سو گمران شئے واللہ بکل شئن علیم اللہ تعالیٰ پا ہر سید بان عالم دے فیجازی کم تعالیٰ بداغی مطابق جزا او سزا در کی اوفو بالعقود وحلت لكم بهيمة الأنعام إلا ما يتلى عليكم غير محل الصيد وأنتم حرم إن الله يحكم ما يريد دبل سورة شروع شو ديت سورة مائدة وي ذكر بديك دمائدي ذكر راغل دي دی عیسائیانو دی عیسیٰ علیہ السلام نے سوال کرو کہ تو خدای تو سوال کا کہ منبا نے آسمان نہ یو مائدہ یو دسترخوان نازل کی نوحا کا واقعہ پدی کے ذکر دا نو ٹول سورت انا مول شپنم دا سورت المائدہ سرا تسمیہ دا کل شعا پہ اسم دا جس دا صورت پہ اعتبار دا حال جمی سرا پنجم صورت تے
او باعتبار النزول دولس تا پاسا سلم سورت سور فتح ندی رست نازل شوی دی اغا یولس تا پاسا سلم و دا دولس تا پاسا سلم دی دا دی سورت ما قبل سرا دا ربط مناسبت دی چمخ کی سورت کی اللہ تعالی احکام ذکر کر د زنانو متعلق د میراث متعلق الٹا مختلف احکام کے کمنی میں دازی کر سو اور دلت کے امر دے پپور قول ددغ احکام سر اپ ایفاد دے احکام سر ذکر عقود عام دی کد قبلی د حقوق اللہ نہیں او کد قبلی د حقوق العباد نہیں طول تعقود او حقوق او عہود داویلی زنی حکم داسی کی داغے تعلقی دا خالق د مخلوق میز کی چکم خبر ای داغے متعلق زنی داسی کی دا مخلوق د مخلوق میز کی کم تعلقی اغیر سراغ مناسبت داری دلتے و خاص مخصص نشتا نو دین امراد عام عہود مراد شو پا عام عہودو کی دغد زنانہ و احکام پا کرال دا ماکولاتو دا مشروباتو او دارنگ دا سید متعلق سمر احکام کی کم دی دا غی ذکر پا دی کراغے نو التا بیان دا احکامو او دلت امر دے پا ایفا بانی پا دغا حود بانی پا دغا احکام بانی دا ما قبل سرا ربط او مناسبت شا دارن نمخ کے احکام دا نکاز کرو دا جہاد کرو دا میراث کرو او دلت بیان دا باز احکام دا معقولات دے چاگے دا خوراک سرا تعلق دے دارن لمخ کے عیسیٰ علیہ السلام ذکر راغلے مخ کے صورت کی دلتا بہم دا عیسیٰ علیہ السلام ذکر دا چکم دے راش دا غصد آغا آخر دا صورت کی اللہ فرمائی لیو یبین اللہ لکم ان تدلو تاسل اللہ کام بیانی چی تاسو گمراہ نشائے بیلار نشائے او سی احکام تاسو تا معلوم شی او دل تا بیان دا دغی احکام دے دی دا پارا چی دی گمران شی سن چی دنی کام تالی احکام اگو تا خود اللہ چی گمران شی دنی راس متعلق احکام اگو تا خود اللہ چی دی گمران شی نور چی کم احکام اگو تا اللہ ذکر کل دل تا اللہ تعالی بعد احکام ذکر کئی دا خوراک متعلق او دا اخکار متعلق دی دا پارا چی دی چی کم نینو گمراہ نشو دا دی صورت موضوع چی کم دا اصلاح العربی برد باز رسومات دلتا ہم دا عرب و اصلاح دا پرد قولو دا بازی رسومات سر دی با بازی دا سی چی بے گورا خدای چی ملکی اگر نہ خورائے او چنا پخ پلے مڑکے نو اگر خورائے یا دمی مسفو چکم مو اگر بدی جمع کرا اگر نبیم خوراک چکم دے دا تیار ہو داغی متعلقم اللہ تعالی اصلاح چکم دے ذکر کئی رد صورت موضوع چی دا اصلاح العربی برد باد الرسوم اصلاح دا عربو دا پرد قولو دا باج رسومات سر دا دیرو کو خلاصا بیان تشکیل ایفاء العہد بیان دا تشکیل دا ایفاء عہد دی کہ تاسو پاہد بانی وفا ہو کئے دا غی طرز و طریقہ و تشکیل دا وطا اللہ ذکر کئی والامر بیفاء العقود او امر دے دیے کہ پا ایفاد عقود سرا
وبيان بعض المحرمات في المعقولات بل پدی کے بیان دے دباج محرمات و تداغے تعلق دا معقولات سارا دے دارن لوال قمار دا جوارے دا ممانعات داغے ذکروں پہ کراغل دے و بیان مسائل سید او دخکار باز مسئلے داؤں پہ کراغل دے و ترغیب او التعاون علی البر والتقوی او ترغیب دے منہ ورکول دی تعاون تا پا بر اپا تقوی بانے نیکی کوئے پرہیزگاری کوئے او ترہیب دے دا عدواننا دا ظلمنا او دا اسم دا گنانا دا دا دی رکو خلاصہ شوا خلاصہ دا دی رکو بیان تشکیل ایفاء العہد والامر بایفاء العقود وبيان بعض المحرمات من المأكولات وبيان القمار وبيان مسائل السيد والترغيب إلى التعاون على البر والتقوى والترهيب عن العدوان والإثم ذکر صلی اللہ فرمائی یا ایوہ الذین آمنوا اوفوا بالعقود اے مومنانو وفاو کے پا عقود بانی وفاو کے پا عہود بانی عقود دمد عقد دا عقد مانا دل تعاہد دے کدھا خالق دا مخلوق میں کے کم عہدی کدھا مخلوق دا مخلوق پا میں کی وی دا تاسو چکم نینو پورا گئے سو کے تفسیر دا کئی اتم الفرائض تا تام کہ تاسو فرائض چکم فرائض دی پا تاسو باندے عالم زر کی عالم زر کی اللہ وعدہ اغسطے وعدہ تپو سے کڑے ہو الستو بی ربکم طولو ویل بلا انت ربنا کزمون ربی ندغا عہد ازل چکم دے عہد زر چکم دے اغیبانی وفاو کئے او داغی خلاف چکم دے دام کوئے دارن لعقود چکم دی دی کہ عقود اعتقادیہ عقود عملیہ عقود اخلاقیہ اخرویہ دنیاویہ
دا ټول پدی کې درس شو پدی ټول باندې تاسو فاو کې دا پورا پورا پدای راوړې کوم قائد چې سیدر ذکر دی هغه اوساته چې کوم اعمال ته ذکر شوی دی هغه وکړي چې کوم نه منشي هغه نه منشي چې کوم اخلاق دی تر شي دا غي پابندی وکړي دا ټول چې کم دی د جنس د عقود نه احلت لکم بهیمۃ الانعام حلال کرے شے دستاسو دا پارا خوراک دا بهیمۃ الانعام حل حرمت خو تعلق لری دا افعال سرا بهیمۃ الانعام خو ذات تے مانا اگر خوراک دا دی تاسو لحلال دے پس دا ذبحنا چکل ذبح چی نو بهیمت الانعام ستاسو دا پارا بیا حلال دی بهیمت چکم دا دا عام چکم دی نو بیجبا نشی توئی او انعام تا اضافت کی اضافت تا عام دے خاص دا لکا علم الفقہ شجر العراق دا دا حق قبیلی نشی الا ما یتلا علیکم مگر اغا چلو ستلی شی پتا سو بانی دا غیر چکم دی نو حرمت غیر محل سیدی پا حال کون تاسو کی کہ نبی حلال گرون کی خکار لرا وانتم حرم او حال ایت تاسو محرمان لے نو دا احرام پا حالت کی تاسو الاخکار من دے کہ پا حرم کیوں کہ پا غیر حرم کی یو جنایات دا حرم دی یو جنایات دا احرام دی جنایات دا حرم کو تعلق دا حرم سر لری حرم کی اگر جنایت تھی او باہر جنایت نہیں یو سڑے محرم نہ دے تو حرم کے دن نخکار نشی کولے او باہر کولے شی یو جنایات احرام دی سڑی احرام اتارو محرم شو بیادل اخکار کول باہر دا حرم نہ امن دی او پا حرم کے اندرون دا امن دی دا جملہ حالیہ دا حال دا دے کہ تاسو محرمان جے ان اللہ یحکم ما یرید بے شک اللہ حکم کی ہغا کہ دا اللہ کو مراد دی یا ایوہ الذین آمنو لا تحلو شعائر اللہ دیکھ تعظیم دا شعائر اللہ تا اگر چکم دے لی اشارت دی اے مومنانو تاسو حلال مگنے شعائر دا اللہ تعالی سمانا اے معالم دینی ہی بے سید فی الحرم چاگا معالم دا دین دا اللہ دی پخکار کولو سرا پا حرم کی تعظیم دے شاعر اللہ دوم دے چی دا حرم محترم احترام بساتی پدی کی بخکار نکے او چکل پدی کی خکار کئے نو بیاتا دا شاعر اللہ دا تحلیل دا غیر چکم دے عمل دے شروع کو ولی شہر الحرام او حلال مگئے شہر حرام چی شہر حرام کی تاسو جنگ کوئے چی سو اگر تعدی نہیں کری ولی الحدیا حلال مگئے اغسل دہا دے نیول دہا دے ولا القلائدہ اون دا بدنو قلائد جو مدو قلادی دا دا خو غامل تاوی غاری تاو تا چولی قلمون قلائد چولی شی بدنو تا نمانا زوات القلائد دا تی مراد سو اگر بم حلال نگنے چکم دا حرم محترم بدنی وی دا حرم محترم ہدایا وی اگر تا بتاروز نکوئے ولا آمین البیت الحراما اون با حلال گنے قص کون کی دی بیت الحرام دا چکم خانہ کعبی ترازی ای تب ان تعرض چکم دے دا نکوئے آمین چکم دے دا دا ام یا ام نہ دے مانا ہے قص کول دی دی وجہ کہ اسڑی پزد زید آمین آمین ہوئے نمونز نکی گی جکا تغیر دا مانا فاحش راغے آمین مانا چی دے عجب دعوتنا زن دعا قبول کہے اور چی آمین شی دا دی مانا قاسدین دے قسکون کی دے دا منسوخ دے پایات دے سورہ برات سرا بیا تاسو کدی دا قسب دا غبان دے را روانی اور تکم دینو دا کافرانی جہاد بہت سرا کوئے یب تغون فضلا من ربهم دی لٹی پخپل زام کی فضل دا رب دا دی حد دے طریقی خون بدلی وی دا خپل سمی وی خو پخپل گمان کی دی فضل دا رب دا لٹو مراد فضل نیا ثواب دے یا رزقا بالتجارت
دی بکل تجارتی معلوم رہو گا عقید پارے چکم نینو طلب دا رزقو وردوانا دی طلب کی دا رضا دا اللہ پخبل زعم کی وَإِذَا حَلَلْتُمْ دا خود احرام حکم شو چکل تاسو حلال شے اگا فال دا حج اکے یا دا عمری اکے نفستادو بی احکار کوئے امر دا پارا دے باحت تے تاسو لبی احکار کول دا جائز دی و حرم کی دن ننا بیرون دا حرم نا وَلَا يَجْرِمَنَّكُمْ شَنَآنُ قَوْمٍ باعث دینی کی تاسو لرا بغض دیو قوم انصدوکم لعجل انصدوکم بیا تاسو منا کوئی وقت دا مزی حرام نا اسو بیا تاسو منا کوئے داما کوئے انتا تدو کہ تاسو تجاوتو کئے پدیبانی داما کوئے وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَى یو بل سر تعاون کوئے امداد کوئے پنی کئے سرا او پا تقوی سرا بفعل ما امرتم و ترک ما نهیتم عنہ پا قول داغا سرا کہ تاسو تو پا امر شوئے دے او پا پر خود داغا سرا تاسو من شوئے داغا مانا را تقوی دا او دارن لا تاسو تعاون مکوئے یو بل سرا پا گناہ بانی او پا ظلم بانی دا ظالم رستا مکوئے دا ظالم امداد مکوئے ظالم سر چکم دینو محبت و تعلق مساتے وَلَا تَنْزَلْمُ ظَلَمُوا فَتَمَسَّكُمُ النَّارِ تاسو ظالمانو تا میلان مکوئے کنی تاسو با اور چکم دینا مسکی نا بل دا گناہ کاری آیا بانی او بل سر تاون مکوئے دا گلا لار ور تا مخوئے سوگنا تا پوزو کی دیو غلط مجلس دی تکمل آر را تو تلار مخوئے وَيَا مَا تَفَتَنِ لَگِ او چو تتوہ چی دی لار تتلے پلانی محلکی پا فلانی مجھے کے مجلس دے دامتاو تا تعاون چکم نینو پا گناہ بانے اوکم وَتَّقُ اللَّهِ اللہ نا اُیرے گئے بار بار اللہ دا تقوی ذکر فرمائی ذکر دا دھولو نیکو جڑ دے اِنَّ اللَّهَ شَدِيدُ الْعِقَابِ بے شک اللہ تعالی سخ عذاب والا دے دا خدے دا عذاب من عذاب دا سغنشی ورکولے اس اللہ تعالی دا معقولاتو دا عقودو دا عہودو ذکر فرمائی حرمت علیکم المیتتو حرام کہشی پتا سمانی میتتا میتتا خوزات تے تحریم و تحلیل دا فعل سر تعلق لری منا حرمت علیکم اکل المیتتی خوراک دا مرداری پتا سو حرام دے مردار دیتا ہوئی چی پخپل مرگ بانی ملشی مردار دیتا ہوئی چی شریط طریقہ بانی زبحہ نشی یا دا شادغای جھٹکو کی رکا سکانو چی بکولا اگر بزوان کا دا شادغای نوائے پسد بانے اگر کٹارے بانے با اوہ او مہمیتا تا اغام دا چی دا غیر رگون پری نشی دا گوٹیا نبارا چی کم دینو چاڑکو لگئے ذکا زبح چی دا دا قطع دا دا سلور رگونو حلقوم مری و جان دا دو نری رگون دی دو غط تی نو که ده غود نخکتا چاڑو لگئے نو غوطا با برا لنشی او که ده غود برا دیو لگولا نو دا کتا راشی دیوان فقها پا دی ده زب تاریخو کی چه از زبحو قتل حلقوم والمری والوجان فلم بجز فوق العقدتی دا پی تفریشو چه فوق دا عقدتی نا ده غوطی نبرا علالا چکم دا دا بی حلالا ندا دا ناجائز ہے کہ برا نپیل یو شوئے دے التا سلو رگوی پورا نپری کی ذکا التا کدا دے چی دا فوق العقدہ زبحہ چکم دا دا ندا دا مردار دا امیتا تک چکم دے دا داخل دارن و دمو دارن لمینہ مراد دم نا دم مسفوح دے بل زیراغی او دم مسفوحن القرآن فجر بعضو بعضن قرآن بعضی دا پارا دا چکم نے مفسر دے نو دا دمی مسفول چکم دے دا با ام دی جمع کولا بیا با اغا جمع شوا اغین بیزان لپارا اغا چکم دے خوراک کباب دا تیارول دا غیم حرمت راغے ولحم الخنزیر دانے حلام دے پتا سبانے وخد خنزیر خنزیر طول حرام دے بی اجزائی عرص حرام دی وہ خنزیران چے سکساتی بل سے دو پارے نساتی دو وخی دو پارے ساتی
ذکر اللہ تعالیٰ داغی ذکر فرمائے ولحم الخنزیر کنی خنزیر چی دے دا نجس العین دے ذات پلیت دے دا ہر شی سرمن دا پرنگولو بان پاکی گی جلد الخنزیر والآدمی دا آدمی دا شرافت پا وجا بیا بے خلق استعمال کی او دا خنزیر دا خصاصت او دا نجاست پا وجا باندی دارن لا پتاسو باندی حرام دا غخ دا خنزیر وما اوہل لغیر اللہ بھی اگر چنوم یاد شوی دا غیر اللہ پا دی سرا یا پوغ دا زبح کی دا بل چانم بی واخلی پوغ دا زبح کی و دا حرام دے زب وقت دا پیغمبر سامنم پی والی او دبل بزرگنم پی واخلی نو دا حرام شلا دا محل لغیر اللہ کے داخل دے دا نپدی کے داخل دے نظر لغیر اللہ بغیر دا اللہ نبل چاپنم نظر چکم دے داوشی دا منہ دے دکا نظر عبادت دے عبادت غیر اللہ ناروا دے عوام پتی خبر نہ پوئی گی ای پوئی کوئی پکا دی چی منخ تا چکم دا دا بدا اللہ پنم بانے کئے کدا عبادت تے عبادت کے بدنی دے کمالی دے کمرکب دے دا صرف دا اللہ دا پار دے والمن خان قطو دارن لخپی کری سی یو سارے خپی شو اور رو نپری نشو دمی مصحوب کے پات شو وخپ علی ترا دا بیا چکم نے مردار دنو والموقوزتو دارن لتکولی شوی یو سڑے یو شیبانی گزار تو کی اگا اٹھا کی گی وخا اگا چکم نے نو جرح پکرا نشی نو دا چکم نے ہم حرام دے دارن دا مقتول دا بندقی دا ٹوپک دا گولہ اخکار فو قوی دا بک دا داخل پا موقوزا کی اگا ہم چکم دے اگا ہم حرام دے کتا گزار سر تبویر او آئے او دا چکم دے نو گولہ بانے او لگی او صاف کی بیانی نو دا مردار دے دا با علالے چا صاف کی نو زب حقائے با دا غی طویل شی چکم دے نو دا موقوزا چازنو لکلی دی وی چی دا موقوزا چکم دا دا ٹوپک دا گولہ اخکار چی دے دا حلال دے چا تا پوس کرے دے چی دا خو معلومی چی تا دا شوکانی غیر مقلد دا آغا پا تقلیب کی لکلی دا عام فقہ کو مقتول دا بندقی تا حرام ہوئی اور تین میں شوکانی کا مقلد ہوں میں اربع میں سے کسی کا مقلد ہوں بلکہ میرے نزدیک ایک عالم کے واسطے تقلید گناہ کبیرہ بلکہ اس سے بھی شدید تر چیز ہے اور جنت شوکانی مقلد ہوں پائے معروض جا مقلد ہوں زمان تقلید سے دے دو عالم نہ پارا داد گناہ کبیرہ بلکہ داغے نم شدید تر دے نہ شدید تر ہو سی وہ داغے نہ کفر اور شرکی کنا دا سوچ مخالف دین آگئی تقلید تشرک فی رسالت ہوئی وہ دید پیغمبر سر سلور شرکان گردولی دی دا امام شافعی سے دے امام احمد سے امام مالک امام ابو حنیف اللہ لے دے منگو ادا چی شرک میں اتا فشپک گردولی دی لیکن استاد مشران چی دی او چتا فتی امامان وائے اور پسی ڈالا روانا دا اگا شپک کسان دی اگا ستاف شپک ڈلی دا دلکوی ڈالا دا دا چکم دینو درو پڑی ڈالا دا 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 ستاری ڈالا دا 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 غفاری ڈالا دا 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 سنائی ڈالا دا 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 نیمی ڈالا دا بیا خو تاس شپک شرکان جوڑ کو تیدی تا تاس شرک وایا دارن لا متردیا متعقا دا چی دارا پری دی پا غر مانے دا غر نخکت را پری دی پتہ نہیں لگی چی دا پا گزار مرشوا کپ دی را پری و تو بانے مرشوا پا چی دا سے پزمک چی را پری دی دا غر احتمال چی او دا غر نخو مخلص نیشتا لبکا بانے وخام خارا پری دی لاس خوطا نیشی نیوے ون نتیحة تو نتیحة آگا دا چی بل پخکرو بانے والی زخمی کری او زب ہمیشی دا مردار دا مرشی وما کل سبعو اگر چی خودلی دیلا درندہ درندہ و خورتی سو او سپات دے سپکی نیچتا زب ہمیشو دا مردار دے الا ما زکیتم دا دی طول نے استثناء شلا چی دا کمون خانقہ دا کمو قوزہ دا کمو تردیہ دا کنتیہ دا کما کل سبعو دا کسا پکیوی او تالان دیکو او زب حدیکو اگر بیا حلال دینو وما دوان نصوبی
اگر چلال شی پنوم دبوتانو بانی دبوت پنوم بانی علالو کے دا مردار دا وان تستقسمو بالازلام دا جواری و قمار شو او دا چتاس تقسیم کوئے پکشو بانی دا ازلام دا سے غشو دیبا دا خان کابی اگر مجاور چکمو اگر سر با پراتو او دیبا سارو بے واغستو برابر چکم دے پیسے بے داخل اکڑی بیا با ڈیرے دور اکڑی وہ بیا با یو غش راپور تک ا مجاور نچو دے کیا پنم با دا دو غر حصور اگر بدو آغستی چادر اگر بدری آغستی کدی چا با طول والا را خو اگر بطول آغستی نور بدا غش روان شو دا داغ زمانی لاتری وا دے زمانے کم ٹکٹو نا برابر داخل کی پیسے داخل کی اب بیا دیو پنم مانے رو خی جی نو بس خلق بیا لیونی شی پلانی دوش لکر روپے را لے شل لکر روپے را لے بیا سوک دا موٹر لات رہے کی سوک دا سیکل روکی سوک دا سکوٹر روکی دا داغی زمانی داغی لاتری وا استقصاب بالازلام ذالکم فسق دا مذکور اے مخاطبین دا فسق دے دا خلید تاعت دا بیرون وطل دی علیوم ایسا اللذین کفرو نن نزین امید دیا کسان چے کافران دی من دینکم دین ستاسونا فلا تخشوهم دین او سیرا مکوائے وخشان اللہ زمان ہو گئے گئے علیہ ما اکملتو لکم دینکم نن پرک ما تاسو لدین ساتو پہ اعتبار دو اصول سرا واتممتو علیکم نعمتی تا ما بائی نعمت پل وردیتو لکم الاسلام دینا راضیم تا اللہ پہ اسلام دہ حیثیت دا دیننا پسندی دا دین چے دے آو دا خدای دا رضا دین چے دے اگر اسلام دے فمنت تر را اگر سوک تو مجبور کرے فی فی مخبصتن پا حالت دلوگے کے دد گزارا نہیں او بل سکی گنا ہلاکت ترسی غیر متعان فن لے اسمن نئی قسکون کے دا گناہ گیڑا نڈا کئی فا ان اللہ غفور الرحیم نیا قلب ودی کے بزیاتی ہوشی کی دی حد تو رسی گی ممکن دا خوراکوں نزیاتی ہوشی دا صد رمق نسیوا اخری نو اللہ بخون کرے او اللہ چکم دے دارا ہم کہوں کے دے دا اتمام چکم دے دا پہ اعتباد فرو دا دین سر دے کنی جزیات چکم دی فروعات چا خطحات بانی اولاد نے دی نوے نوے مسئلے پیدا کی گی نن سبا سمر نوے نوے مسئلے پیدا شوی دی دا مشین خواد مشین زبح دا چلتے کہ پہی بسم اللہ لی کلی و بٹنو یا ٹول پہ ایک دم بانی آٹول چکم دی نو دا زبشی آسنو چی نکٹ شی دا نوے مسئلے رہوتی دی یا دا ہوئی جاز بوز دے دا نیو مسئلہ ہوتے دا یا تیپری کاٹونا دی یا ری روبانی سی تلاوت ہوئی دل دی دا احکام کو پسے اولاد ندی دا خواق پکبانی احکام را دی نمبرات تین اصول دا دین دی دا دین اصول چکم دی دا پورا سوی دی باقی اتحاد چکم دے متحدین دا پارا اگر دا پارا وقت اتحاد کے اتحاد ہو او دے جا شرائط چکم دی اگر نہیں جوڑی دی ذکر اس اتحاد سے انہی شکولے سوال اسے میں صدی امدہ اتحادی لیکن وقت در تمہ ہوئے اللہ فرمائی ایسألونک ماذا احل لہم دیکھ سوال کی استانہ چو کم شہل لی پارا مخ کے بیانو داغی بعد محرماتو او دیکھ بیا چو کم دے نو دخکار متعلق داغی ذکر دے التو ما کولاتو دلتو ما کولات سوال کی رتانا ایو شئن اللذی احل لہم کم یو شئ دے ما استفامی دے زا موصول دے کم یو شئ دے حغا چہ حلال کرے شئ دے دغا شئ استاسو دا پارا قل تور تو آیا احل لکم الطیباتو حلال کی استا دا پارا طیبات اگر چہ حلالی او نفس پاک گریم وما علمتم من الجوارح آتا تعلیم اور کروی د جوارحنا ما علمتم من الجوارح دا خو اخکاری سیزو ندی آخو حلال ندی اس باز دے اخکاری دے باشا باخا دا اخکاری دا تازی سپے دے اخکاری دے دا خو حلال ندی مراد تینا سید ما علمتم من الجوارح اخکار دا غا سیزو نو چتا تعلیم اور کروی او دا جواریو دا کواسبونا مکلبینا پی پری خودون کے مرسلین لہم پری دی کار پسے او اے بسم اللہ اللہ اکبر او بس پری گے دی تو علمونا ہننا یہ تعلیم ورکو اے تاسو مما علمکم اللہ
تا اللہ تعلیم در کرے دے ادا غیدہ کا تعلیم دے چورتے انیسا انیسی پریگی دا پریدی دریز لدا سے اوچی فسوار معلمان دے بیا معلم چو دا معلم سپے کتا پری خدا تکبیر دی اویل او سادا کاری انیو وی نخور تالے رو نو بس دا حلال دے اگر کسا پکی نی دا شیخ الین سے بوائی جما تب دی مسلک کے وشکال را گئے کہ عجبدا کس پہ انسی او تا پہ تکبیر ویلی او ریوڑ دلا دا حلال دے او کا کافر چکم دے اگر شیوشتا او رگونے والا پریکل نو اگر حلال نہ دے دا کم از کم دا خو انسان دے او چکم دے دا آدمی دے او دا بل طرف تسپیرے وی مولا قاسم سے ما خوب کولی دا دی پا خوب کیو بلن مسلو تا پوسو نہ کئی وی ما تے تا پوسو کو وی ما تے ویل چے دا سپے چے دے دا دا مولا مطیع دے دا غا حکم منی معلم دے او دا کافر چے دے دا دا اللہ نا نافرمان دے دی وجہ نزپی دا غا خکار چکم دے دا حلال دے او کافر کا غا رگونو ویو پری کی اغا مردار دے نما اشکال چکم دے غا دفشم مم معلم قولا تا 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 تعلیم در کئی اللہ فکن مام سکنا علیکم خریتا سدا اغنا کی سار کری دغ جواری ہو پتا سبانی در لے راوڑ وی نقوڑ وذکر اسم اللہ علیہ او یاد کے نم دا اللہ تعالی پدیبان عند الارسال وقت پر خودو کے واتقوا اللہ اللہ نو یری گئے ان اللہ سریع الحساب بیشک اللہ جل حساب والا دے طول مخلوق سربا پا مقداد نصف النہار کی دا یام دا دنیا نا حساب کئی کنم علی محل لکم طیباتوں نن حل تار پارا طیبات پاک سیزونا و تامل اوت الکتابا تامناک رتے اور کرے سے کتاب حل لکم تا لحلال دے و تامکم حل لہم اور تام صدی حلال استا سو دا پارا دا اگا زبائی دا علی کتابو چے کتابی وی اگا زبا دا اگا جائز وا خو علی چے دا عیسیٰ سامنون پہ وانخ لی رضب کی نم دا عیسیٰ سام پہ واغست نو بیا حرام دے بیا ددی زمانی عیسائیان ایک دہریان سٹرے مختلف قسم خلق پر گشترے دی بھائی نہ داغی دلا زبی حج کم دا دا بیا حلال چکم دے ندا ندا والمحسنات من المؤمنات حلائی ساد پارا محسنات عصائفی پاک دزنانونا مؤمناتونا والمحسنات من اوت الكتابا من آغن ای ورکوئی تھی کتاب کتابیانی من قبلکم پخواد تاسونا اذا آتیتموهن اجورهن چکلا ورکوئی تا دیتا محرون دی محسنین حلکان تا سے عفت حاصل ان کی ہے غیر مسافحین نی زنا تو ان کی جہرن ولا متخذی اخدان میں ان کی تو دوستانوں چا زنا و سرن و پٹا میں فر بال ایمانی سو کفر کی پیود ایمان کے میں ارتد دال عزب اللہ مرتد سی فقط حبت عملہ دد عمل کی کم نے برباد سے حتیٰ کہ حج کری اگر حج ام برباد سے بیا اسلام راو دوبارہ بحجت الاسلام بیا چکم نے نو دا بکئی دا عمل دا برباد سے فلاخت من الخاسرین او دے پاخرت کی دا زیان کارانو نہ دے زان لے زیانو کو او زان لے تاوانو کم دا دیمر کو شروع کی گی دا سورہ مائدانا دا دی صورت ما قبل سرا دا عربت مناسبت تے کان فی ما قبلو بیان الاحکام فی الماکولات والسید مخ کے بیانو دا ماکولاتو او دا سید اور پسی نور محکام بیا ذکر کئی فذکر فی البین مسلۃ الصلاۃ میں کے دمج مسئلہ ذکر کلا دا عبادات لا لا ازہلو باستغال بالماکولات و سید عن الصلاۃ کہ دی پس سبب دے اشتغال دا ماکولات سرا اور دخکار سرا دمج نغافل نشی التی عماد الدین چغاد دین ستندا و علم الایمان اور دا ایمان نخدا دا لما قبل کے بیان دو فو پر عقودو پر عہود بانی مز چکم دے دام دا عہودو نہ دے لیکن دا اللہ سر وادی دی ندلتا امر پمانز سر داو سنو دا دیرو کو خلاصا طریق و تمیز طیبات طریقہ دا تمیز طیبات ونا دا غیر طیبات ونا و تاکید ایفا المیساق او تاکید دا ایفا دا میساق دے و اہمیت السلاتی او ہمت دا سلات دے ام دف الحرج او بیان دف الحرج دے و تذکیر بعلاء اللہ او تذکیر دا اللہ پہ انعامات
و ترغیب للتقوى والعدل او ترغیب بتقوا تا او ترغیب عدل تا و تذکیر بما بعد الموت او تذکیر دے پما بعد الموت سرا و بیان منت خاصتن دیو خاص احسان بیانهم اللہ تعالی پد خپل بندگانو بانے دا فرمائی یا الذین آمنو اے مومنانو اذا قمتم الى الصلاه تاسو پاسے مانزتا من اردتم القيام الى الصلاه ارادہ د قیام له مانزتا وانتم على غير وضوء اي بي ودسا لاقيدو سر مراد دے فغسلوا وجوهكم وين زي مخون خپل مخوینزل او دس کے فرض دی و ایدیکم وینزل لاسون خپل لاسون وینزل مرافق دا پورے دا فرض دی مرفق پدی کے داخل دے غائی چکم دا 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 پار دے سقات دا ماورا دا نو مرفق داخل دے پا غسل کے ومسو بروسکم مسو کے پسرونو باندے دا مسو پسرونو باندے دا کل سر مسا دا خسنت دا او دا روب دراس دا چکم دے نو دا فرض دا دک حجی دا مغیر شعبہ نا معلوم شوی دا چا حضور سواتی دا قوم تراغے مسالا ناسیتی ہی او پا مقدار دا ناسی مسو کرا پا اینی ماسی خون مسا نوا ناسی خود مخصولاتو ندا مقدار دا ناسی چارو با دراستا دا فرض دے امام شاوی رحمت اللہ لے اگوی دا تقاضا دا تبعیز کی نو مسا پسر بانے اگر کشارا و شارتینی نام کافی اگر بس دا سی اگو تکی دی بس دا اگر مسا دا شارا شارتین دام کے کم دے کافی ہوئی نو مسا کہ تاسو پسر نقبل بانے و ارجو لکم اون زیخ پی خپلے دا تب دے پا غیدی کم بانے پی دا مخصولاتو ندیم الالکابین تر گٹو پوری دل تغیر دا پار دے سقات تا ماورا دا کابین پا کی داخل دی کاب نبرا بیاوین زل چکم دے دا مراد دا کاب نا دا غم افصل دا ساق او دا قدم اغا مراد دے یو کاب دے پا منز دا قدم کے چگا حاجبا دا غا کاب کلو ساتی پا حرام پا صورت کے اغا کاب ندے مراد دلتا دا کابین حرق پکے دو گی تای دی دا مفصل دا ساق اغا چکم دے او دا قدم دا غا مراد دے دے نمائن چی دا اقپین مخصولاتو ندی دا شیگان چکم دی دی پلو سخ پو بانی مسا کئی طول منزولا بے او دا سا کئی اغای سرگن دو پو بانی مسا کئی ویو قرد کے و ارجو لکم دارا غلے دے دار جو لکم چکم دے یا خدا دا چی طریقہ دا دا چی نس پا دو قرد و بانی راشی دا ہر یو دا پار بخپل محل عمل گوری دا دی خپو دا پار دو حالت دی یو حالت دا تکشف دے چی موزی پی نی یو حالت دا تخفف دے چی موزی پی وی نو قرد دا نسب محمول پا حالت دا تکشف باندے او قرد دا جر محمول پا حالت دا تخفف باندے چی موزی وی نو التبیا مسدہ بازی وی چی دا ارجو لکم کے جر چکم دے دا جر دا جوار دے دا جر دا جوار پوجا دروس کب پوجا دا جر چکم دے دا راغلے دے لکمن ملک زارحمن محرمن دلتا دا محرمن پکارو دا صفت دا زادے جر محرمن جر جوارن ویلا فصفت وزا جرد محرمین جرد جوار دے جدا صفت دگا دے اگر ہوں منصوب دے دا محرمان پکار چو ما اشنن باردن دا باردن پکار دے خبر دے خود جوار پو جب باردن چو او جہر دبن خاربن دا خاربن پکار دے خود جرد جوار پو جا دے کلا مجر دا لستیشی سو پسوار کی جری جوار چکم دے دا خو پاتف کے نرازی دل تخواہ عاطفہ راغلے دے دا خو مانی دے دے جوارنا میں ان کے فاصل لاغے خوی راجح دادا چی واو چی کم دے دا مانی دے جوارنا ندے قرآن پاک کے وحورن ناغلے لتے وقرد دے وحورن التوی عاطفر آغلے دے او سرد آغی نحورن جرد جوار التر آغلے دے معلوم ہے چی واو چی کم دے دا مانی دے جوارنا ندے دا دا ارجو لکم اگا قرد بانی چی بناشی و ان کنتم جنوبان پا شرد دی کتاس جنوب فتحرو زان خپاک کئے دا تحرو چی کم دا اصل کے تطہرو دے بیا تی تی شا تی پتی کے مدغم شاہ ہم سے وسلی ہو گئے شو نو دا علتا کی بیا غسل لے ذکر دا طہارت کاملہ دیو جنا فقہا ہوئی چی مزمزا استنشاق دا پا غسل کی فرض دی ذکر دا پار دا مبالغی را گئے دا تقاضا کی دا پاکوال دا ٹھولو اندامونو اس باج اندامونا باتی ہے انسان مقدور ندی دن اندامونا وسنگ پاک ہے نو دا چکم پوزا و خلو من وجه ظاهر دا من وجه باطن دا کشونډه کلاو کین خله ظاهر دا کشونډه بند کین باطن دا پوزا من وجه ظاهر دا من وجه باطن دا دیو جن استنشاق او مضمضا دا په غسل کې دا فرض دی
او پودس کی چکم دی دا سنت تی کنم و ان کنتم مرضا کتاسو مریضان یے مرضن یزره الماء دا سی مرض چاہی تو بزرر رسو او علا سبیہ طرف پا سفر بانی جاہد میں الغائتی ایتن چاہ دا غائتنا حاجت کرو تقاضان راغے او لامستم النساء یا طرف جماع کری دا نساء سرا نفلم تیما ان بیانمو میں عبو دا سوی چی کفایت کی دا پارا دا وضو یا دا غسل فتیممو دا چی کم دے دا دا جدا دا پارا دا انشولا بیا تیممو کئیم او سعیدن طیبن پا خورا پاک بانی پاک زیو گورے او پا غیبانی تیممو کئیم فمسو بوجوہکم دا تیمم طریقہ ورتخی مسلکے پا مخنو بانی و ایدیکم او لاسونا من ہو دا دا سعیدنا مرید اللہ لی جرائکم میں حرجن اللہ چی تاسو باندی اگر دی حرج تنگی چکنی ہر صورت بانی باو دس کے باو خام خا گوری کلو بنی بیاتے ممدنی ولیکن رود لی طحرکم ارہ لری اللہ چی تاسو پاک کی تم نعمت علیکم تام چی نعمت پر بتاسو بانی لعلکم تشکرون دی تاسو شکرو باس ہے دا اللہ دے نعاماتو دل ترالل اولامستم النساء شوافی باز ایما مراد دا لمس نا لمس بلید وئی وی مس دا نساو چکم دے لاس لگول دا موجب دا پا دا نقص دا وزودی پا جو دا سماتی گی احناف وئی چی دینا مراد جمع مراد دا او مس بلید چکم دے